پٹرول پواؤ، پٹرول پوا کے میں کیمرہ میں آ کے اتھے پہنچ ڳئے، اللہ توں قبول۔ لیکن ساکوں اے پتہ کونی جتھ اساں صرف ڳولݨن۔ اچھا، اساں ہݨ پچھے تے ولے۔ دکان ݙکھا کے نا۔ جیڑھا اساں ویڈیو ݙتا ہے۔ او میں کٹیساں نہیں ڳالھ۔ بڑے پکا۔ السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک طبیعت ٹھیک ہے؟ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو پئے۔ میں پیا محمد شاہد اور تساں ݙیکھدے پئے میرا YouTube channel S T Shahid. YouTube channel S T Shahid کوں سبسکرائب کرو تے انشاءاللہ اڄ دا مزیدار تے نواں ولاگ کرݨا شروع۔ اڄ اساں ویندے پئے بازار چکر لاوݨ، گڑ شڑ گھنݨ، او گھن کے تے ولا تہاکوں نال ݙکھیسوں ولاگ۔ کمران خان، کمران۔ میں آکھدا پیا میں سمجھ پہ بازار تاں گڑ شڑ گھنسوں، باقی سما کام جیڑھا ہے پیا او کرنے، تساں نال رہو تے تہاکوں اڄ دا ولاگ نال ݙکھیسوں۔ اڄ تہاکوں ایں ولاگ دی بازار شزار دے سین ݙکھیسوں، کلپ ݙکھیسوں۔ میں وینا پیا اڳوں میرے سنگتی بھائی موٹر سائیکل تے ڳئے، او وی نال ہوسی تے مولوی صاحب دے میں کیمرہ مین ودا ہے پیا، اے تہاکوں نال ݙکھیسی نا یکے سین کلپ بݨیسن نا، تاں اتھے ہی وائیں کے لا۔ ہائے ہائے ہائے۔ اے مٹا گلی یار، اب گلی ودی ہے۔ فی الحال اتھے کھڑ ڳئے ہیں، پٹرول پواؤ، پٹرول پوا کے میں انشاءاللہ تک ملیسوں۔ ہاں، فی الحال پٹرول آ ڳیا، اساں ہݨ پٹرول ݙیندے پئے۔ ویور، اساں پٹرول والے تھاں تے پہنچ ڳئے۔ اچھا۔ آ پٹرول پا ݙے۔ ویور، اے سوہݨا مال نظر سب پٹرول پا ݙے۔ اے نہیں گھندا، اڄ وت تھکا ودے۔ نہ، پیسے تاں گھنسی، او مایا پتا ہوئے۔ اچھا ویور، اساں بسم اللہ کر کے ویندے پئے نا۔ بسم اللہ کر تے بسم اللہ۔ میری ساری ٹکٹ سٹارٹ۔ تے بسم اللہ الرحمن الرحیم، اساں ڳئے ویور۔ چلو۔ اڄ دا نظارہ گݙیاں ݙیکھ گھنو۔ آئے ہائے ہائے، کیا زبردست گݙی ہے۔ پھر چلو، ویور، اساں چڑھدے پئے روڈ اتے۔ پھر چلو۔ بسم اللہ الرحمن الرحیم، سارے واسطے دعا کرے۔ اللہ دے حکم نال ڳئے اساں۔ ہیوی سپیڈ دے نال تے چنڳا مزیدار دا ولاگ اڄ دے نال۔ انشاءاللہ اللہ دے حکم نال اساں ویندے پئے۔ بوٹ ان توں اتوں بہت زبردست ولاگ بݨے۔ انشاءاللہ ساݙے نال رہوے۔ فی الحال تساں سین ݙیکھو۔ ہاں، کیا مزہ آندا پیا، کیا سین ہے۔ ماشاءاللہ، تیرا ڈرائیور بہت سپیڈ تے، ہیوی سپیڈ نال آندا پیا۔ اے دھیان کرے مت، شیوی ولاگ ݙیکھ کیتا نا۔ ایں وقت پہنچ ڳئے یار، ہک تیکوں ڈبہ ہے، پھر ہی کھواں کوں۔ اباسین پمپ دے نال سامݨے ݙیکھو بورڈ لڳا کھڑے، اباسین پمپ۔ اساں اباسین پمپ تے پہنچ ڳئے ہیں۔ ایندے کول اڳوں تے ویسوں۔ فی الحال اساں نال رہسو۔ بہت زیادہ ٹھنڈ لڳدی ہے، اس ڳالھ اساں ٹینکر دے پچھوں ودے ہیں تے ݙیکھ گھنو۔ پر میں ایں ٹائم کیوں نال لینا ودا، کیونکہ میکوں لڳا ودا پالا۔ ہݨ میں ٹینکر دے پچھوں آ ڳیا۔ تاں میں تھوڑا بجلی ہوا نہیں لڳدی، تاں کیمرہ میں آ کیتے تاں ہݨ میں لینا ودا۔ تاں باقی ولاگ اے وی نال لیسی ودا، اے وی ولاگ بݨیسی ودا، میں وی بݨیندا ودا، تساں نال ݙٹھی آؤ۔ تے پالا سب لڳا تے کمبل شمبل وی اساں کشے کونا چاہیدے، ہوا بہت لڳدی ہے، کیونکہ اتھاں سردی ہے پئی ساݙے کول۔ تے تہاݙے کول کتنی سردی ہے، او کمنٹ کر کے لازمی ݙسݨا ہے۔ اڳوں تے ایہو جیہا انشاءاللہ کنٹینٹ کوں لیسوں، ایہو جیہا ولاگ انشاءاللہ تہاکوں ݙکھیسوں۔ اڄ دا ولاگ بہت مزیدار تھیوݨ والا ہے۔ ولا اساں ہک ٻیا کم وی ونڄݨا ہے، ٻاہر شہر رمک دو، تاں او وی تہاکوں ݙکھیسوں انشاءاللہ۔ کیڑھے کیڑھے رمک سنڄاݨدن، کمنٹ کر کے لازمی ݙسݨا ہے۔ تے ساݙے ولاگ دے وچ ساݙے چینل کوں سبسکرائب ضرور کرݨے، مہربانی ہوسی، شیئر وی لازمی کرݨے تاکہ ساݙی ویڈیوز ٻیاں تک وی پہنچ سڳے، ٹھیک ہے؟ مہربانی۔ ہاں یار، سبسکرائب لازمی کریسو، لائک شیئر وی کیتا کرو۔ انشاءاللہ اڳوں تے زبردست ویڈیو ہوسن، جیڑھا اساں موٹر سائیکل چڑھے ودے، ایہو اساں کیتا سے۔ فی الحال سو اتوں کلپ ݙیکھ گھنو تے اے وی ہک جا تے کھڑا کے تہاکوں صحیح سے ولا ݙکھیسوں انشاءاللہ۔ السلام علیکم۔ اچھا ویور، اساں ساݙا موڈ تبدیل تھی ڳئے، ہݨ اساں ماڑے نہیں ویندے، اساں ہݨ ویندے پئے پروہے، تحصیل پروہ دے۔ اساں ویندے پئے تے تساں ساݙے نال رہوے، شوہر آہدے میرے گڑ کتھوں گھنسو، اساں اتھوں ملدے نال پروہے دے ماڑے دے وچ۔ ماڑے دے وچ ساکوں چنڳی شام ملسی نے، اس طرح اساں ویندے پئے پروہے، پروہے ونڄ کے انشاءاللہ تاں اتھوں تک سین ݙکھیسوں۔ تاں کوئی ہتھ گھنے نہ گھنے، تیں سلام بھیڑ ہونے، ماشاءاللہ، بہت زبردست۔ موبائل دا پتہ کی؟ آئی اللہ ربی۔ دل کرتے سموسے کھاواں۔ یار، اے ساݙے نال ہک ڈاڈی ودے نے کیا؟ یار، فجر تک آندا ودے۔ دل کرتے۔ توں خراب کرا دلی وار۔ اے جی، جی، جی۔ ویور، اتھاں اصل وچ روڈ خراب ہے نا، تاں واسطے نا بہت زیادہ رش ہے۔ رش دی وجہ کول ݙیکھے نے، سامݨے ݙیکھو، گݙیاں دا رش لڳ ڳئے، گݙیاں دا رش لڳ ڳئے۔ اللہ دے حکم نال اساں ہی پچھوں ودے ہیں، لیکن رش بہت زیادہ ہے تے اتھاں پاݨی وی سٹا پئے تاکہ دھوڑ مٹی نہ آوے بندیاں نوں۔ تے ݙیکھ لو، اوکوں لنگھݨ دا رستہ ہی کونی۔ اے سامݨے رستہ لال ودے ݙیکھ لو۔ نکا مشوم ٻال ودے رہے دیا۔ اوئے لے لے، ڈال دے۔ یعنی کہ ݙیکھ لو، اندر ݙیکھنے، اے سامݨے نکل وی صحیح پئی۔ اگر جتھاں انہاں ٹینکیاں والے، او والا کرنے نے اتھوں دی، کیا شے تینوں پائے؟ سرکا۔ سرکا۔ ٹھیک ہے، تے سرکا کرنے۔ سرکا کر کے، بھلا تاکہ کہیں مٹی دھوڑ نہ آوے، مٹی دھوڑ دی وجہ کول بیماریاں پیدا تھی رہے۔ اس سالوں آتا ہوں تو فیشل، یا تو تراس کرنے ہوئے، کہ میں سپیڈ وچ آتا ویندے پئے اللہ دے حکم نال۔ اے ہݨ رش پٹا تھی ڳئے، ساݙے کول رش پچھوں ہے، ݙیکھ گھنو، پچھوں رش ہے یکا۔ نہ تاں ویندے پئے اڳلی تار دے وچ۔ ماما چھتا سی۔ ویور تاں نال آلٹو ودی ہے، ݙیکھ گھنو۔ السلام علیکم ویور، اساں ہک آ ڳئے ٹرین دے اتے، کیڑھی ٹرین ہے؟ نہ، اے ٹرین کیڑھی ہے؟ اچھا ویور، اساں پروئے والی ٹرین دے اتے پہنچ ڳئے ہیں، اللہ دے حکم نال ݙیکھ گھنو۔ ٻہوں جھکی ٹرین ہے تے ہک اے سارا ڈھاڈی۔ سارا ڈھاڈی ویندا پئے، اساں ہی ویندے پئے اللہ دے حکم نال ڈھاڈی۔ ویور، ٻہوں جھکی جاہ ہے۔ یار کرو، زنانیاں ہو جی۔ ہاں، اصلی ڳالھ ایویں اتھاں ودن تریمتیں نا، تریمتیں ودن اس ڳالھ سن تے نہ ڳئے۔ تے فی الحال اے سارے چھوہر دا منہ ݙٹھے نے، ٻہوں بسوبا تھیا ودے، کول مٹی ہے جو جاندے۔ کیمرہ توں نہ پئی کو میں۔ کیمرہ میرے پھیر رکھ لو، بلا۔ ویور۔ اے، تو دور ہوں تو کیمرہ سنبھالے۔ اچھا ویور، انہاں کوں تاں پتہ کونا، ہک منٹ میں کیمرہ صاف کر کے انہاں نوں پھلا والا۔ یار، میموری فل ہے۔ اے میموری فل۔ ویور ݙیکھو، بڑا مزیدار زبردست سین۔ ویور، بہت زیادہ مٹی دھوڑ ہے، اس ڳالھ میں منہ اتے نقاب کیتی ودا، میرا مطلب رومال کیتی ودا۔ ہݨ اساں انشاءاللہ اللہ دے حکم نال پہنچݨ والے ماڑے والا سامݨے گریو، کیا شے نے کجھ تاں بجلی بڑدی ہے۔ بجلی گھر۔ بجلی گھر، ہاں۔ اساں بجلی گھر دے اتے پہنچݨ والے ہیں۔ پہنچ کے ول لنڈے دے ویسوں، اتھاں لنڈا وتوں ݙکھیسوں، ساݙے نال رہوائے۔ انشاءاللہ اللہ دے حکم نال بڑے زبردست زبردست۔ اساں پہنچ ڳئے بجلی گھر، اے بجلی گھر ݙیکھ گھنو۔ ادھر اے بجلی گھر ہے۔ یار ݙیکھ لو روڈ بݨدا پئے۔ اے ٹرالی آندی پئی نے کنے والی۔ ماشاءاللہ، چنڳا وطن ہے۔ اے پروئے دے وچ بہت مشہور جاہ ہے ویور، ایندا ناں ہے خبر نہیں کوئی چشمہ شوگر مل، لیکن او یونٹ بورڈ لڳا کھڑے۔ اے بینک ہے ہمارے، بینک ہے، بینک۔ اے او بینک ہے نا، اے تو بینک۔ اساں ہݨ پہنچ ڳئے اللہ دے فضل نال لنڈے دے علاقے دے وچ، یعنی کہ لنڈا جتھاں لڳدے۔ سامݨے ݙیکھو، اے لنڈا لڳا پئے نے۔ حال اڳاں تے لڳا جو سیلز بٹے تے۔ لیکن ساکوں اے پتہ کونی جت اساں صرف ڳولݨن، اساں بوٹ ڳولݨن، بوٹ۔ باقی اے جیڑھے تہاکوں ہک سین ݙکھینے، لیکن اساں گھنسوں بوٹ۔ فی الحال کپڑیاں والے تے کوٹاں والے آندے پئن، لیکن اساں سردی تے سامان صرف ہکا بوٹ گھنݨے، باقی شے نہیں گھنݨی۔ اے گورنمنٹ ڈگری کالج پرووا، ڈگری پرووا، یعنی کہ ڈگری کالج پرووا۔ گݙی ودی، گݙی ودی تھی، بابو تھی ہے۔ ہاں۔ او لڳا ݙیو لالے۔ ویور، رش دی وجہ کول پولیس تے جمع تھی ڳئی ہے۔ ݙیکھو، ݙیکھ گھنو۔ بہت ظالم رش ہے۔ زبردست ہے۔ فی الحال ساکوں بوٹاں دی کوئی دکان نہیں لبھدی پئی۔ او بوٹاں دی دکان لبھے تے سارا ایویں سمجھ مشن جیڑھا ہے او ختم تھی۔ سارا فی الحال مشن ایہو ہے جو اساں بوٹاں دی دکان تے ویندے۔ اور اتھاں بوٹاں دی دکان ساکوں لبھدی نہیں پئی۔ تساں فی الحال ڳولے یار، کتھاں ہے بوٹاں دی دکان؟ فجر تے پھردے ودے ہیں۔ ہندوستان ہے۔ ویور، اے ولی داد حلوائی نے، لیکن ویور، پرویا پورا ختم تھیوݨ والا ہے، لیکن حالے تک کوئی پتہ کوئی نہیں، حالے تک اساں اڳوں تے ویندے پئے ہیں۔ پتہ نہیں کتھاں ونڄ ساݙی بریک لڳدی ہے، ساکوں کوئی لبھدا نہیں پئے، بوٹیاں دی دکان نہیں لبھدی پئی، یعنی کہ اساں بوٹیاں دی دکان لبھدی تاں بعد۔ اچھا، اساں ہݨ پچھے تے ولے نے، ساݙا اتنا کم کوئی نہیں تھیا، اساں تہاݙے سامݨے تساں ویڈیو چلدی رہی، تساں ݙٹھے کہ کتھائیں بھی بوٹ پونے آنا تو کھڑے رہے۔ ہݨ شاید ویندے پئے، ریورس کریندے پئے، موٹر سائیکل دا موڑ مڑدا پئے۔ ہݨ بندہ پیا تاں ویندے پئے، انشاءاللہ اللہ دے حکم نال اساں نال رہسو۔ اساں ہݨ ولا پچھوں تے ولا اتھی ماڑے والے شہر وچ ویسوں، اتھوں بوٹاں دا کوئی پتہ کریسوں، جنہاں دے بوٹ نہیں لبھدے پئے۔ اڄ تے توں آکھیں پراݨے کرفیو لڳا کھڑے۔ کھاوݨ واسطے کجھ ہے کوئی نہ۔ اچھا ویور، ہݨ میں ولا کول کیمرہ گھن گھدے میں تے ولا اساں وینے ولے واپسی۔ تساں آکھسو اے گھاٹا لینا یا تو پہلے ݙسائے میں۔ ڈرائیور جے ودا وینا تاں اوندے تے کیمرہ نہ ہووے، کیونکہ ولا ٹریولنگ صحیح نہیں تھیندی۔ ٹرالی کھڑ ڳئی، میں تے کیمرہ، ٹرالی مٹی تھی ڳئی، مساں ہی مٹے تھی ونڄے۔ گھن، گھن، گھن۔ ویور، ایں بلوچ برادر ساکوں مہربان آ ڳیا۔ کون ہے؟ حلوا۔ ہاں؟ ہاں تو ویور، میں تہاکوں آکھدا پیام نا، اس وجہ توں میں ویڈیو نہ بݨانا ہوندا، ویڈیو بݨانا ہوندے۔ اڳے تو اس نے ٹرالے کوں مٹی تھی کہ روڈ ہے پیا خراب، جس وجہ توں میں ویڈیو نہ بݨا سڳدا۔ میں ڈرائیور بݨا تاں پچھوں اس ڳالھوں پئے ولاگ کرنا، چلو، ہݨ تے پاݨی وائے کے ملسوں، کیونکہ روڈ خراب ہے، تو ویڈیو نہ بݨاتے۔ تاں ویسے تو دل ڳیا ہے، میں سین ݙکھا ڳیا۔ اچھا ویور، اے بوٹ شوٹ پسند کرݨا ٻیٹھے، تے بوٹ شوٹ میں ولا تہاکوں دکان ݙکھا گھناں۔ پسند ٹھیک ہے۔ تاں انہاں دی رعایت کرا گھننے تے ولا بوٹ گھن۔ ہاں، ویور، تاں اساں پہنچ ڳئے ہݨ دکان دے وچ سامݨے نا۔ اینوں والا سوچ لا، کیمرہ دا رزلٹ صحیح بݨے۔ ویور، اساں دکان دے وچ پہنچ ڳئے، ݙیکھ گھنو، اے بوٹاں دی دکان ہے، ݙیکھ گھنو۔ اساں ہݨ تاں پہنچ ڳئے پورے پراݨے دے وچ، ساکوں کجھ نہیں لبھی، ہݨ ماڑے دے وچ آݨ کے تے بوٹ گھندے پئے، لیکن ڄݨا کیڑھے ڈیسائیڈ کرن۔ یہ والا جو ہے، یہ 750۔ کوئی چھوڑ کے ابھے دے، انہاں صحیح رہنا۔ 820 روپے گھٹاؤ۔ نہیں، 900۔ اچھا، چپل کھانی ودے۔ ویور، اساں بوٹ گھن چھوڑن۔ ہݨ اساں ویندے پئے الحمدللہ اپݨے گھراں دو۔ تے کتھاں گھراں دو، کتھاں کھاوݨ کے چھولے کھاوݨ بس۔ اچھا، اے چاول کھاندے، بکھ مردے۔ اچھا، بس اساں اتھائیں چاولاں دے اتے بس تہاکوں رابطہ کریسوں۔ اچھا ویور، اساں فی الحال کیا شے نے چاول چھولے اساں کھاندے پئے، کھا گھنوں وت۔ ویور، چاول شاول اساں کھا کے تے ہݨ ولا ولے وینے گھر دو۔ پہلے تے روڈ ہے پیا، روڈ صحیح ہے اوکا، ݙیکھ سڳدے وے۔ تاں کجھ روڈ جیڑھا ہے نا، کجھ روڈ اوکا اتنا خراب ہے پیا، تاں اس میں تو میں کیمرہ ݙتے ودا میں سارا ولاگ میں اڄ نہیں بݨایا، انشاءاللہ اڳوں تے جو مزیدار ولاگ بݨیسوں۔ اڳوں کھڑدے ہیں، او تاں منہ دھونے محنت تے۔ بڑکدے۔ بڑکدے، کیوں بڑکدے؟ اچھا ویور، اساں اتھاں پہنچ ڳئے ہیں، تہاکوں جیڑھے جہان ݙکھیندے پئے نا، ٹھیک ہے، اساں اتھاں کرݨا ولاگ دا اینڈ۔ اور اے جیڑھے نمونے کھڑے ہن تے انہاں نال ہک ڳالھ کرݨی ہے۔ یار۔ یار، نمونے کے تھیندے گھر؟ انہاں نال ہک ڳالھ کرݨی ہے، کیمرے دے وچ آن، جیسی ڳالھ ہوسی تہاݙے سامݨے ہوسی، ٹھیک ہے؟ انہاں کوں پتہ کونی فی الحال جیڑھی میں کرݨی ہے تے۔ تے سب توں پہلے دانت کڈھ گھناں۔ شیوی چیک کرݨا ہے۔ سب توں پہلے موٹر سائیکل چیک کرو۔ جیڑھا اساں ویڈیو ݙسایا ہئی بھئی اساں موٹر سائیکل گھدے سے، او میں کہ اساں گھدے، میں اپݨا گھدے میں، ٹھیک ہے۔ نہیں، نہیں، اساں گھدا سے۔ او نا حساب ہی کو تھی ڳیا نا بس۔ تاں اے نہ کوئی ساݙا ویڈیو دی کمائی دا نہ کجھ، ویسے اساں آپوں پیسے بھر کے تے گھدا سے، گھدا ویڈیو کیتے سے، کیونکہ اساں ویڈیو بݨاوݨ ویندے نا کہ ونڄ نہ سڳدے۔ جیویں اڄ ڳئے، اپݨی شے چا کے لڳے ڳئے، تاں 2 منٹاں دے وچ ڳئے والے ولاگ بݨ ڳئے۔ تاں باقی ہݨ جیڑھی ڳالھ کرݨی ہے نا، ٹھیک ہے۔ ڳیا تاں فجر دا۔ یار چھوڑ، بس اتنی ہوندی رہندی ہے۔ ہݨ جیڑھی ڳالھ کرݨی ہے تاں جیڑھا ساݙا فنی ویڈیو والا کنٹینٹ ہئی، او اساں چھوڑ ݙتا سے۔ کیوں چھوڑ ݙتا سے؟ کہیں ویلے اے خان صاحب نہیں آندا، کہیں ویلے اے نہیں آندا، کہیں ویلے میں نہ آندا۔ اس وجہ کوئی بندہ نہیں، کوئی نہیں آندا۔ اس وجہ توں صبر کر، صبر، چپ کر، میں ڳالھ کرݨ ݙیو۔ اس وجہ توں اساں ویڈیو نہ سے بݨا سڳدے۔ تاں ہݨ تہاݙے سامݨے کول میں پچھدا پیاں کہ کنٹینٹ والا ݙینہہ کھچانے پئے ڳل یو کیتی کھڑن، ہتھ اتوں ݙتی کھڑن مکھی دے۔ تاں کنٹینٹ والا تیار کریسوں، ولا بݨیسوں، ساکوں شہر ݙو ترے ویوراں آکھے، تاں انہاں کولوں پتہ کرنے بݨیسوں یا نہ بݨیسوں۔ ہاں میݙے سوہݨے ڳبھرو، ݙساؤ، میں کٹیساں نہیں، ڳالھ صفا ہونے۔ پہلے کلپ۔ میں تیکوں اڳے آکھا نہیں یار۔ کیہ شے دا؟ توں ٹینشن کیوں؟ یعنی بݨیسوں پکا؟ میرے ویور، ہک تاں ݙوجھی ڳالھ ہے، میں انہاں آرے تے۔ آرا۔ ہک تاں پہلے تہاکوں میں، میری ڳالھ سݨ گھنو، بلکہ ہک تاں جیلے تساں ویلے منڈے تے پرینک ݙیکھدے رہے ہو نا، اتھاں ہک بکھر دا چھوہر ہے، او میں آکھدا ݙوجھی ڳالھ، پہلی ڳالھ نہیں، ولا توں کریں۔ ٹھیک ہے ویور۔ ݙوجھی ڳالھ۔ ہک تاں ݙوجھی ڳالھ ہے۔ ݙوجھی ڳالھ، پہلی ڳالھ نہیں کیتی کوئی، ݙوجھی پہلے آ ڳئی ہے۔ ݙوجھی اچھا، مذاق، صحیح ڳالھ کر۔ ویور، ہک تاں ݙوجھی ڳالھ ہے، آرے تندے ہیں، آرا تے پتے مزدوری کائی کے ہر کوئی ہے۔ کہیں کول چار پیسے ہن، آئی کے سنگتی اوندے ہن۔ کہیں کول چار پیسے کائنی، اوندے آئی کے سنگتی کائنی۔ ماشاءاللہ سارے سنگتی چنڳے ہن، اللہ پاک انہاں کوں اے کرے، انہاں دے والدین کوں اللہ پاک ہائی تے نیوے۔ او تیری ڳالھ ویڈیو، ویڈیو دے ساتھ بݨیسیں نہ بݨیسیں۔ توں مین ڳالھ کر، فنی ویڈیو ساݙے نال بݨیسیں یا نہ بݨیسیں؟ ویور، اساں اے اوندے پکی ڳالھ نہیں کر سڳدے ویور، ٹھیک ہے۔ یعنی کہ ایندا موڈ کونی ویڈیو بݨاوݨ دا، چلو صحیح ڳالھ ہے، اساں آپ بݨیسوں ہݨ فی الحال۔ ویور توں ٹینشن نہ کرو، انشاءاللہ میں آپ وداں نا، میں آپ کامیاب تھیساں۔ ٹھیک ہے ویور، فی الحال ایں ٹائم فنی ویڈیو the content اساں ݙو پکے ہیں۔ چپ تاں کرو۔ اڳلا وقت آسی تاں بعد پتہ لڳسی، کامیاب کیڑھا پتہ فجر کوئی، اللہ معاف کر، رضا یار، ٹھیک ہے، موت ہر کہیں نے ویور، ٹھیک ہے۔ تے باقی انشاءاللہ فی الحال ایں ٹائم انہاں میں تے اے مولوی بھرا حافظ صاحب، اساں ݙو انشاءاللہ فنی ویڈیو کل کوں انشاءاللہ شروع کرݨے پئے۔ تے باقی کوئی ڳالھ کرݨی ہے تاں ݙساؤ یار۔ نہ، فی الحال تو سلام، پاکستان کوں سلام۔ بس۔ تاں جی ویور، اینڈ پہ اڄ دا سارا ولاگ، ایں ولاگ اتھے اینڈ کرݨے پئے۔ امید ہے چنڳا لڳے، چنڳا لڳے لائک شیئر کر ݙیو، چینل کوں سبسکرائب کرو۔ ملسوں سویرے وت کوئی مزیدار تے نویں ولاگ نال۔ اللہ حافظ۔ منڈی توں ݙیکھ۔